السلام علیکم جی، السلام علیکم پاکستان جی، میں عبدالرحمان جنجوعہ تساں نی خدمت وچ ایک نویں ویڈیو کنی تے حاضر ہوئی چکے ہاں جی۔ یقیناً تساں ٹھیک ٹھاک، فٹ فاٹ اور خیریت نال ہوسو۔ ساڑے پاسے موسم بڑا خوبصورت ہے، بارش جناب صبح نی لگی ہوئی، اور اج نی ویڈیو بڑی خاص ویڈیو ہے، بڑی سپیشل ویڈیو جناب اساں بنان لگے ہاں۔ اساں جان لگے ہاں ایئرپورٹ، لیکن کیاں جان لگے ہاں، اے تساں کی اگے جائی دساں جناب۔ ویڈیو آخر جیاں تکسو۔ تے جڑے چینل ساڑے پر نوے وے، انہاں کی گزارش کرساں ساڑے چینل کی سبسکرائب کری کنو، تے گھنٹی نے بٹن کی جناب اے اس طرح کری تے دبائی چھوڑو، لائک کمنٹس وی کری چھوڑیا کرو۔ تے بڑی مزیدار ویڈیو ہوسی انشاءاللہ، سارا تساں کی منظر دسی ہے۔ تے یقیناً تساں کی پسند آسی ویڈیو۔ تے جناب ہن اساں اپنے سفر نا آغاز کرن لگے ہاں، ساڑے واسطے دعا وی کرسو جناب۔ تے مزید انشاءاللہ تساں کی نظارہ کرانے ہیں جناب، تے چلنے ہیں۔ موسم بڑا ابر آلود آ جی، بارش وی لگی ہوئی، تکی سکنے ہو جی، تے نوٹ کری سکنے ہو، تے سردی محسوس وی کری سکنے ہو۔ اساں سردی بڑی محسوس کرنے پے آں۔ تے دیکھو، بڑا خوبصورت موسم الحمدللہ جی، ساڑے گراں نا۔ موجود آں، فل انجوائے کرنے پے آں۔ تے مزہ آسی انشاءاللہ۔ چلو جی، سفر نا سارا منظر تساں کی دسیے۔ تے انشاءاللہ العزیز ساڑے نال رہسو۔ سفر نا آغاز اساں کری گھندا جناب۔ ایئرپورٹ جانے واسطے اساں ریڈی ہوئی چکے ہیں جی۔ تے حاجی جمیل صاحب ساڑے نال سفر کرسن۔ دعا کریں میں جی اللہ پاک سفر آسان اور آسان تو آسان تر فرمائے جی۔ تھوڑا بازار تو اساں نکلنے پے ہیں جی۔ موسم بڑا پیارا ہوا ماشاءاللہ، بارش صبح نی لگی ہوئی۔ ایئرپورٹ جانے واسطے جی اساں بائی پاس والا رستہ اختیار کیتا، کیوں اساں تھوڑا ہالسا تو ایئرپورٹ نا سفر جاری کیتا سا جناب۔ تے چوک پنڈوری جڑی تھوڑا ہالسا تو چوک پنڈوری ڈائریکٹ جڑی روڈ جانی، او کافی ساری ٹوٹ پھوٹ نا شکار ہی۔ تے اساں فیصلہ کیتا کہ حاجی صاحب بالخصوص فیصلہ کیتا جی کہ بائی پاس والی سائیڈ تو جائیے کہ کلر سیداں والی روڈ جانی، تے اتھوں نال ہی اساں چوک پنڈوری سائیڈ تو جائیے۔ بالکل اساں جتنے دوست تکنے پے انہاں کی پیغام دیساں کہ سردی تو بچسو جناب، سردی تو بچسو تے تاں ہی گزارا چلسی۔ حاجی صاحب وی دیکھو صحیح، حاجی صاحب ہتھ لاؤ، صحیح پیکنگ کرسو کیونکہ موسم اس طرح نا کہ انجوائے ضرور کرو لیکن بچت وی کرو جناب۔ اے جناب، اساں بائی پاس پر پہنچی آئے ہیں۔ اس کی بائی پاس آنے، ادھروں رستہ جڑا اے چوک پنڈوری آلی سائیڈ تے چلا جانا۔ ہن اساں چوک پنڈوری آلی سائیڈ تے جاساں، وگرنہ اے رستہ جناب کلر سیداں اور اگے لنک روڈ کشمیر تک چلا جانا جناب اے رستہ۔ جان دیو۔ ہن اساں بالکل سدھے ہوئی گئے ہیں جناب، رخ کری کندا کلر سیداں نی طرف، سوری، چوک پنڈوری نی طرف۔ تے اتھوں چوک پنڈوری، روات، راولپنڈی تو جناب فتح جنگ ایئرپورٹ۔ اجے وی اساں دسیا نہیں اساں کیاں جلے ہاں، بہرحال تساں کی مزید دسنے اساں کیاں جلے ہاں جی۔ کول بھائی کنی ہے جناب گڈی وچ، پھر اگلا سفر طے کرنے ہیں۔ کنی ہے جناب، تو پھر تساں کی مزید اگلا سفر طے کرانے ہیں۔ جی رواتہ پہنچی آئے آں، جتھے اساں دل کیتا کہ مونگ پھلی کنی ہے، تے چل مونگ پھلی کنی تے اساں چلنے آں، مزید کرانے آں سفر۔ ہاں جی، ٹھیک ہے مونگ پھلی؟ ہاں جی، کیا حال آ؟ خیر ہی ٹھیک ہو؟ ہتھ لائی چھوڑو نا جی۔ سی، ہتھ ایاں کری چھوڑو نا۔ ایاں کرو جی۔ اے شاباش۔ کم شم ٹھیک جا رہیا؟ کنسو جی عاصم جی، یا کھاسو جی صرف؟ اے لے جی۔ اے ٹھیک ہے؟ چیک کری کنے ہوئے نے۔ بڑا سوہنا موسم ہے جی، ماشاءاللہ۔ اے تکی سکنے ہو۔ ہاں لالا۔ نے قہوہ، میں قہوہ نہ پینا جی۔ قہوہ تساں پیو، اللہ زندگی دے سکے، خوش رہو۔ اے تکی سکنے ہو جی، بڑا زبردست موسم آ۔ ابر آلود تو نال نال بارش بھی ہے۔ تے سردی بھی بڑی تیز ہے۔ ایئرپورٹ بس نیڑے ہی ہے تقریباً۔ چاچو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیر ہی؟ بسم اللہ۔ روڈا پر چڑھی آئے ہیں جی، اگر یو ٹرن کننے آں پھر دساں تساں کی۔ اے جڑی روڈ ہی ہے جناب، لاہور والے پاسے گجر خان تو کراس کرنے آں، لاہور، مندرہ، سوہاوہ، دینا، جہلم تے گجرات اگے جیاں چلی جانی جی۔ تے لیکن اساں ادھر نہ جانا، نہ جانے، اساں دوئی سائیڈ تے جاساں۔ یو ٹرن کننے آں، پھر دسنے آں تساں۔ اتھوں یو ٹرن کنساں اور اپنی منزل دی طرف روانہ ہوئی جاساں مزید جی۔ یو ٹرن۔ نال مونگ پھلی بھی ہے جناب، مونگ پھلی بھی انجوائے کرنے پے ہیں۔ سردی چ ویسے بھی مونگ پھلی جناب، اپنی سائیڈ تے رکھے۔ مونگ پھلی ہویا جناب تو کافی سارا سفر اچھا ہوئی جانا۔ نال مونگ پھلی بھی کھانے پے ہیں۔ جناب، اے بھی نال سفر نے ساڑے نال جاری ہے۔ سردی وچ جناب جیڑی چیز کھائی کے چاہے، وہ یقیناً لطف اندوز ہونا بندہ۔ مونگ پھلیاں اور جناب اے چیزاں اساں نال رکھیاں ہوئیاں۔ سفر جاری آ۔ کوشش کرنے پے اساں کہ کوئی سارا منظر تساں کی نال، اپنے نال جڑا سفر اساں کرنے پے آں، تساں کی نال شامل رکھیے، لیکن اصل وچ کچھ بارش بھی ہے اور دھند نی وجہ توں اساں اتنی خاص ویڈیو زیادہ نہ کرنے پے، وگرنہ ہمارا دل سا کہ کافی سارا سفر تساں نال اساں شیئر کراں۔ اور بہرحال جڑا کچھ ہے قبول کریا وے جی، تے انشاءاللہ بس جلدی اساں ایئرپورٹ پہنچنے آلے آں۔ تو اساں کچہری کراس کری آئے ہیں، لیکن رش شدید ہی، رش وچ پھسے ہوئے ہیں جناب۔ وہ صبر ہی کرنے پے ہیں۔ پنڈی پنسڑکی لاشارہ جناب رکے ہوئے ہیں اتھے، تے پی سی ہوٹل بھی ہے سامنے، تساں تکی سکنے ہو اتھے۔ پی سی ہوٹل کول کھلتے ہوئے ہیں جناب، اشارہ کھلسی تے پھر اگے مزید سفر نا آغاز کرساں جی۔ چلو جی، کھلی گیا اشارہ۔ جانے دو جی، جانے دو۔ جتنے بھی دوست تکنے پے جی، سردی بڑی ہے، سردی وچ احتیاط کرسو۔ نکے نکے بچیاں کی جناب بالخصوص سردی تو بچاسو، تاکہ سردی وچ ٹھنڈ لگی گئی شاید بڑا مشکل ہوئی گیا جی۔ ہسپتالاں نے حالات بھی بڑے ماڑے وے کرونے نی وجہ تو۔ آیا چلو مغرب نی، عصر نی سوری نماز پڑھی گھناں، ٹائم قریب بعد پھر اساں اگلا سفر بھی طے کرنے آں۔ چلو جی، بڑی پیاری مسجد ہے، دیکھو جی۔ ضروری ہے جی، لیکن فائنلی میسج بھی یہ ہونا چاہیے اور دینے بھی ہاں کہ نماز بھی ضروری ہے۔ دنیا نے کم نہیں مکنے، کوشش کریا کرو جی کہ زندگی ایسی بسر کرو کہ جس مقصد مرے اللہ پاک ساڑے کی پیدا کیتا، وہ مقصد بھی حل کرنا چاہیے۔ نماز بھی پڑھیا کرو تاکہ اللہ پاک ساڑی اگلی جڑی منزل ہے قیامت والی اور قبر والی بالخصوص منزل جڑی ہے، وہ اللہ پاک ساڑی آسان فرمائے۔ فوڈ چوک الہ آباد پہنچی گئے جی جناب، تے بس سفر نا آغاز مزید اگے کرنے آں، ٹائم تھوڑا وا، دعا کرو پہنچی جاساں۔ ہن میں دسی چھوڑنا کہ اساں جلے کی آئے آں، لیکن مزید جس نال جلے آں، او وی دسنے آں تساں کی۔ ساڑے کزن ہے جناب راجہ علی صاحب، او چھٹی آئے وے سے یو کے تو تے انگلینڈ واپس جا رہے، تے انہاں کی جلیا اساں، تے انہاں نال ملاقات اساں جڑا نا ساڑے نال گڈی چ ہی ہے، لیکن اے ایئرپورٹ پہنچی تے انشاءاللہ تساں نال ملاقات بھی کرانے ہیں۔ اے جناب، موٹر وے پر چڑھی آئے ہیں، تقریباً ایئرپورٹ نے قریب ہی ہیں، تقریباً 14-15 کلومیٹر اتھوں مزید سفر ہے ایئرپورٹ نا۔ اور اس کی موٹر وے آخنے جناب، موٹر وے پر آ چکے ہیں اساں، اور انشاءاللہ جلدی تساں کی نظارہ کراساں ایئرپورٹ نا جی۔ تقریباً اساں پہنچی ہیں جی ایئرپورٹ نے بالکل قریب ہی ہاں، تقریباً 5-6 منٹ لگسن، 5-6 منٹ تقریباً لگسن جی۔ تے جتنا سفر کیتا، مزید بھی تھوڑا بہت سفر تساں مزید کراساں۔ اس سفر ہی دوران سفر کوئی ساڑی گل کسے کی چنگی نہ لگی ہے، اس واسطے معذرت۔ باقی ہے کہ جناب ساڑی ویڈیو پسند اچھے، انگوٹھا جنوب، اے آئلا انگوٹھا نہیں ہے، اس طرح جناب کرنا، لائک کرنا، کمنٹس اور ساڑے چینل کی سبسکرائب بھی کرسو۔ تے ساڑی کوشش ہے کہ میں علی بھائی کی آخساں کہ، بلکہ وہ آپ ہی آخنے سے کہ تساں یہ ویڈیو اجے اپلوڈ نہ کرے آوے۔ میں ایئرپورٹ، اتھے یو کے نے ایئرپورٹ پہنچی تے یا جہاز وغیرہ چ کوئی کلپ ریکارڈ کراساں تے تساں کی سینڈ کرساں تے او وچ نال لایا ہوئے۔ تے مزید چلو تساں کی دسنے آں، چلو ساڑے نال سفر جاری رکھو جی۔ نزدیک پہنچی آئے ہیں جی۔ Welcome to Islamabad International Airport. فائنلی سب پہنچی آئے ہیں جی سنگیو ایئرپورٹ۔ تے اے ساڑے راجہ صاحب ہے، راجہ علی صاحب ساڑے کزن، اے جا رہے جناب واپس یو کے۔ انہاں کی چھوڑن آئے ہیں۔ اس ویلے نا اساں صیغہ راز رکھیا، اساں دونوں سب پہنچی آئے ہیں۔ تے کیا آخنے والے بھائی تساں ساڑے واسطے دعا کریا ہوئے جناب، تے اللہ پاک تساں سفر آسان فرمائے۔ جتنے دوست ساڑے تکنے پے، میں گزارش کرساں انہاں واسطے دعا کریا ہوئے کہ اللہ پاک انہاں نا سفر آسان فرمائے۔ پہلے قطر، قطر تساں رکنا؟ جی۔ ہاں، قطر انہاں نا سٹے ہوسی، تے اس تو بعد پھر انشاءاللہ اے واپس یو کے نی طرف اپنا سفر شروع کرسن۔ چلو۔ ایئرپورٹ مزید تساں کی وزٹ کرانے ایئرپورٹ نا۔ پردیس آلے وی تے دیس آلے وی یقیناً اتھوں ہی رخصت ہونے ہونے، جدا ہونے ہونے۔ تساں جناب اپر جاساں۔ بڑا خوبصورت ایئرپورٹ ماشاءاللہ بنایا نے جی۔ دونا پورشن۔ ہاں جی، دبئی جا رہے ہو عاصم صاحب؟ آئے ہیں جناب حاجی صاحب، میکی تے کافی عرصے بعد اساں لاسٹ ٹائم میں گریز ہوراں نال آئے سے ہاں، تے انہاں نی بڑی یاد آ گئی ہے جی، گریز ہوراں نی۔ اللہ پاک انہاں نی مغفرت فرمایا۔ حاجی صاحب وزٹ کرنے پے سے تے لبھی گئے۔ حاجی صاحب ہتھ لاؤ جی۔ سردی ہے اس لے جیبا بائے وچ جناب ہتھ، سردی بڑی ہے۔ مزید تساں وزٹ کرانے ہیں جناب۔ واہ فرد واہ۔ ڈھولوا۔ امید کرنے آں جی ساڑی ویڈیو تساں کی پسند آئی ہوسی۔ زندگی وفا کیتی تے ایک نویں ویڈیو نال، ایک نویں ولاگ نال تساں نی خدمت دی دوبارہ حاضر ہوساں۔ عبدالرحمان جنجوعہ کی دیسو اجازت۔ اجازت کننے تو پہلے جیڑے احباب ساڑے کی تکنے، ساڑا کم پسند آیا، ساڑے چینل کی جناب سبسکرائب کری کنسو، لائک، کمنٹ، شیئر کرسو، گھنٹی نے بٹن کی دباسو۔ زندگی وفا کیتی، فیر انشاءاللہ جلدی ملاقات کرساں جی۔ اللہ سوہنے حوالے۔